Allô? Allô? Est-ce que vous m'entendez Oui, bien maintenant? monsieur. Ziam, ziam Oui, d'abord. d'abord, oui. Allez, Deuxième. la Oui, connexion, la monsieur. monde, où est-ce que nous sommes? Smahulia. Non, deuxième. Yal. Yal, nous Je connais Katien, donne la parole, s'il vous plaît, et il peut prendre la parole. Yal, je connais Katien, donne la parole et levez la main, s'il vous plaît. Ou je m'excuse, Léna, la connexion. Oui, Yusra. Oui, monsieur, elle est Ah, monsieur Ars. Click, Oui. Oui, monsieur. قال لك monsieur بازين بلي نديرو لي تريونغل قبل ما نديرو داك الاف بريم سكوند في الاخر، وقلتي ليها monsieur لا حتى نشوفو واش كيتشونجا لو سين، ولكن Ah. قبيله داك ديك لا فواتور فاش كانت طالعه راه اش كان كيتسمى لو بوان دانفليكسيون، يعني ممكن نديرو لي تريونغل واخا ما كيتشونجاش. لا لا ولكن بلاتي عطيتكم اكزومبل قبيله بلا فونكسيون لا فونكسيون اكس لا بيسونس 4 وي اكس لا ما بيسونس 4 كتشونجاش. الا حسبنا اف سكوند اف بريم بتعطينا اف سكوند بتعطينا 12 اكس اكس او كاري 12 اكس او كاري il s'annule بلاتي il s'annule ياك il s'annule ولكن دابا الا زربتي وحطيتي هنا لي ما تريونغل كتشونجاش. ما غيتشونجاش لان 12x كاري ديما بوزيتيف دونك ها هو سانول ولكن دونك التريونغل ما خصوش يدار اذا ما ندير لي تريونغل دكور حتى نشوف لي سين اللي عندي عاد نقدر دابا انا حطيت تريونغل لان لو سين تبدل هذا هو المعنى ديال دكور اوفوازيناج يعني وي مسيو، كل ما تشونجاش لو سين ما غاديش نديرو تريونغ، غادي يكون عندنا يعني حركة واحدة، يعني ايتا واحد ديال لا كور. دونك ما كاينش بوان دانفليكسيون واخا انولا دابا انت اللي قلتي لي هو الخطا اللي كيكون مرتكب بزاف ماشي بالعكس راه مزيان ملي قلتي لي هذا ليدي ان التلامذ كيسحبهم وي الى صافي عندنا في هاد لي سوليسيون ديما عندنا دي تريونغل لا احنا ما عرفناش ما يعني ما غاديش داكو. ماشي سيغ 100% فهمتي يا بنتي تنديروا لي سين وي داكو واخا ميرسي داكو شكرا. نشوفوا بازيم وي بازيم استاذ نكمل التمرين. نكملوا التمرين يلا باش نافونسيو شويه دولا كونكاف. دونك هنا غنديرو كونكاف غنديرو فيغ لو با وانا فيغ لو لو هذا فيغ ساد لو با هابي ساد اند هابي دونك il va changer trois fois la concavité toujours ديال هاد لا فونكسيون غادي تبدل ثلاث المرات داكور داكور هاد لا فونكسيون هي اكس على بلاتي شنو هي هاد لا فونكسيون هادي نشوفو هي اكس على اكس كاري بلس 1 وشوف دابا كيفاش انت غادي تجيب ديك راسين دو 3 منين غادي تجيبها اذا جو بونس كيبان لكم دابا التمثيل المباني ديالها شتي بلاتي غنحيد لكم هاد اف سكوند باش تبان لكم كتبان شتيها داكور فوالا دونك هنا غادي تكون كتشوف الفوق واحد شويه غادي تشوف باردون الفوق هنا غيكون في موان راسين دو 3 موان راسين دو 3 هو تقريبا موان 1 فيرغول هنا il va changer de هنايا دونك غادي تشونجي عاوتاني في 0 هانتوما شوف غنديرو مثلا لا تونجونت في 0 غنديرو y ايكال f بريم اون 0 عامل x موان 0 بلس f دو 0 غنشوفو التونجونت في ديك 0 نشوفو هانتوما لاحظ معايا في هاد لو بوان 0 هذا la courbe il traverse fait le point il traverse sa tangente donc là c'est un point d'inflexion ndiro nourikom واحد الحاجه اخرى دوك لي راسين الاخرين f de f prime pardon f prime de sqrt جذر ديال 3 facteur de x moins sqrt ديال 3 plus f de SQRT ديال 3 et il faut faire attention bien من هاد فوالا اذا هادي لا طونجونت فين في راسين دو 3 اذا غادي ندير هنا لو بوين لو بوين دانتيرسيكسيون غادي ندير هنا لو بوين دانتيرسيكسيون ها هو فوالا لو بوين دانتيرسيكسيون ديال هاد لا طونجونت شتي راسين دو 3 هي تقريبا 1 فاصله تقريبا جو بونس 7 ولا وي
هي 1.73. لاحظوا هاد لا طونجونت هنايا، شوفوا معايا اش كيوقع بلاتي. هنا راه هذا راه جذر 3، ليماج ديالها هي تقريبا 0.43. لاحظوا معايا هاد لا طونجونت، ها انتما شتي لا كورف كي دايره، كتكون فيغ لو با او لا باردون او دوسو، او دوسو كتولي او دوسو لا كوربيه بالموف، لا كوربيه اللي بالموف كتطلع كتولي فوق. دونك هنا راه بوين دافليكسيون صافي. وشتي واحد القضيه، راه هاد لا فونكسيون اي تي فونكسيون بير، يعني راه متماثله بالنسبه للاوريجين. يعني هنا الا كان بوين دافليكسيون راه حتى هنا غيكون بوين دافليكسيون اي انسي دو سويت. لان قلنا il suffit de l'étudier في لا بارتي بوزيتيف. واضح البازيم مزيان؟ الوغ واضح استاذ. بلاتي غنطلق لكم الصوت كاملين ميد اكتيفيت تو، واش واضح باش ندوزو لحاجه اخرى اللي رضي لكم؟ مزيان سي بون. ندوزو دابا لاخر حاجه اللي هي لي زيليمون دو سيميتري، لي زيليمون دو سيميتري دون كورب. يلاه مزيان تري بيان برافو. نعم ابتي بلاتي ميتو وسيله. وي وسيله بلاتي خدي لا مان بلاتي ندير لك نديك نعطيك لا بارول. وي وسيله نعم بغيتك شحال غنديروا في هذا اللايف هذا؟ ياك ديك ما زرباني لا العروسه ياك عرفت لك ما نعرف. انا نزيد نزيد لي واحد شو غادي نخليكم ترتاحوا ماشي مشكل صافي. انا جو بونس انا يعني غير تسالي هاد لا 40 مينوت ونخليكم ما نكثرش عليكم بزاف. يلا صافي داكور. يلا غادي نضحك معكم بعدا واحد القضيه، غادي نقشب معكم شويه. الو مي ندوز دابا كي قلنا لي زيليمون دو سيميتري. الو هنا هادو كون فو فويي هذا واحد ليكزامبل دونك اكران فوالا ليكزامبل ريزولو ديال هاد ليكواسيون ديال هاد لا فونكسيون اكس او كوب. فوالا الكالكول ديال اف بريم، الكالكول ديال اف سكوند، هنا فاكتوريزينا اف سكوند فوالا. جو بونس راه هذا نيت هذا ليكزارسيس راه تقريبا بحالو، راه بحال هذاك ليكزارسيس نيت تاع اكس اكس موان راسين 3 داكشي اللي قال البازيم قبيله لا كونكافيتي. شتي لو طابلو كي تيكون داير فوالا لو بوان دافليكسيون بوان دافليكسيون. Comme l'indique le tableau, la fonction f seconde s'annule en changeant de signe. Il a dit la galulia, il a dit la galulia, déterminer la concavité. En termes de f seconde, on étudie la concavité. La galulia, montrer que f seconde admet des points d'inflexion. Donc, le jawab est raikoun. Le jawab est raikoun, mais le tableau, voilà qu'il a dit la phrase. En gros, on a f seconde s'annule en changeant de signe au voisinage, donc c'est un. Donc, ce sont des points d'inflexion. D'accord ? Voilà. C'est juste un rappel à ce que je vais vous dire, dérivé. On a les éléments de symétrie. Alors, des fois, donc, je vais vous dire bien. Ça fait, je vais vous dire, donc, je vais effacer. Alors, il a baqa qultu ala la fonction paire. Donc si f est pair, donc la parité de la fonction katatena que la fonction katkoun symétrique par rapport à l'axe des ordonnées. D'accord? Donc il suffit de l'étudier la partie positive ou déduire le reste la partie négative. D'accord. Alors je koun chi wahed ndou chi soual conversation. Oui monsieur, saf. Le son. Le son, qu'il y a d'un mouchkif le son. Le basim, qu'il y a d'un mouchkif le son. Le basim. Basim. Allô. Là, ça de là, goui, là, ça te fait le message. Ça fait, ça fait. Yallah, ousni, yallah, qu'arrête-toi. Ah, kasmak, mzian. Yallah, vous suivez, s'il vous plaît. Alors, si F est un pair, si f est impair, alors la fonction katkoun symétrique par rapport à l'origine. D'accord? Voilà, là, par rapport à l'origine. Et en état, on peut étudier la partie positive et déduire la partie du graphe, la partie négative. D'abord,
نتسأل واش ديما يعني واش ما يمكنش يكونوا ديكا اللي هذاك لاكس دو سيميتري بالنسبه لا فونكسيون بير بحال لا فونكسيون بير لاكس دو سيميتري ما يكونش هو لاكس دي زوردوني هو نيت لاكس دي زوردوني مثلا تكون عندنا اون فونكسيون سويفونت مثلا كديزا من ا داكور ديزا من ا حفصه الصحي حفصه جو تو دون لا بارول ابنتي باش تهضري يلا فازي اسمع صوتك ليف لا مان ستو بلي حفصه الصحي حفصه ليف لا مان سي تو مونتون وي بونسوار حفصه بونسوار السلام عليكم الو J'entends rien. Il y a le micro. Il y a le kit ou là, je ne sais pas. Alors, allô, allô, allô. J'entends rien. C'est bon. Il y a quelques semaines, il y a des conversations, il y a 5, 5, 5. C'est bon? Oui, ça va. Bien. Alors, je vais vous d'abord. Maintenant, on a de la fonction. D'abord, pardon, oui. مثلا غتكون متمثله بالنسبه لدابا ها لوريجين ها هي او ولكن هنا نفترضوا مثلا بان هاد لا فونكسيون هادي لا كورب ديالها اي سيميتريك بارابور هاد لاكس اذا بحال قلنا لاكس دو سيميتري تشونج ما بقاش هو لاكس ديزوردوني هو هاد لاكس اللي هو اكس ايكال ا دونك راه حتى هنايا حتى هنا يمكن لينا نقصوا داك لو دومين d'études, les termes mais le domaine d'études. Il y a une là, il a si on étudie la fonction fa de l'intervalle, mais c'est positif, voilà qu'il fait l'intervalle a plus l'infini, on peut déduire l'étude fa l'intervalle moins l'infini a. D'accord. Donc c'est un cas à traiter. Ou est le cas là et généralise le fait que la fonction de compte pair, il y a une générale. Alors bien sûr, c'est le cas d'Akhla fait le halad yel père. D'accord. Idem, les éléments de symétrie, je vais effacer. Alors, quand est-ce que Bashnbin a la fonction admet un axe de symétrie? Ça veut dire qu'elle est symétrique par rapport à un axe. X égale à A. Donc ici, donc Adinduro, Naya, X égale à A, ou Adi, yes, c'est F. D'accord. Donc tout simplement, donc les conditions de la parité radin une généralisation. Awalan, khassi ykon عندنا le domaine de définition de la fonction, khassi ykon عندنا هذه المره ماشي symétrique par rapport à 0, khassi ykon symétrique par rapport à h, par rapport à داك a, par rapport à a. يعني هذا le domaine قابل للقسمة على جزئين متكافئين ولا متساويين ولكن par rapport à a. D'abord, on généralise la parité, la notion de parité, on la généralise. Et il y a qu'un pair avec un A ou un 0. Avec un lax ou un A. D'accord. Et ensuite, la parité, si on a F de moins X égale à F de X, il y a un fait de l'ax, je n'ai la condition d'abord, quel que soit X dans le domaine, si on a F de 2A moins X, H كتساوي هادي كتساوي f de x. D'accord. اذا يكون عندنا f ديال جوج a - x égal à f de x. اذا لاحظوا معايا الا كان a هو 0 والا كان هو a 0 جبعتينا a هو 0 بتمشي هادي بتبقى برجعوا لا باريتي ديك الحاله ديال لا باريتي. داكور. دابا السؤال هو علاش الا بغيتوا تعرفوا علاش دونك اون فوا لو دونك on va le prouver. Alors, هادي كتعطينا سيميتريك. اذا ناخذوا هاد لا كورب اللي قلت لكم هنايا ناخذوا هاد لا كورب هادي ونجبدوا من هاد لا كونديسيون. علاش باردون هاد نفترضوا هنايا عندي ا ناخذوا هنايا واحد اكس. لاحظوا معايا باردون هاد المماثل ديال اكس هنا اللي كاين هنايا دونك شكون هو هاد لو نومبر اللي غيكون هنايا باردون ناخذ نسميوه هذا هو اللي غنسميوه اكس. يلا حنا كاع ماشي مشكل ناخذ هذا اكس. دونك شنو هو هاد لو نومبر هذا شنو هو هاد لو نومبر اللي غيكون عندنا هنا
Donc, le nombre est de telle sorte que A est le milieu, le centre de l'intervalle. Ou le centre de l'intervalle. Donc, on met Y, maintenant. Il y a A, il y a X, Y, à la juge. Et donc, il y a un autre, on voit Y. Y, je connais Y, vous allez mettre A ou X. Il y a une juge A est égal à X plus Y. Il y a une Y, je connais Y, il y a 2A moins X. Et donc, on a le moment, il a dit chez X. Le moment, il dit, le nisbe A, ou le moment, il dit, il y a exactement 2A moins X. إذن باش يكون هذا السنتر دو سيمتري أو لا أكس دو سيمتري خاص إلا خديتي شي إكس مع المماثل ديالو بالنسبة لهاد لو بوان أ خاص يكون عندهم لا ميم إيماج ما معنى لا ميم إيماج يعني خاصها تكون إف ديال هذا هي إف ديال هذا فوالا منين جات داكوغ دونك إلا نسيناها كاع نقدروا نعقلوا عليها من هاد العلاقة هادي وهاد إكس هذا راه بو بخوندغ نابورت كيل فالور إيسي داكوغ فوالا Quels sont des exemples? On va les voir après. D'abord, on a l'autre cas. Donc, on a dit que F admet un axe de symétrie, X égale à A, si seulement si on a les deux conditions. Il faut dans le domaine symétrique par rapport à A. Qu'est-ce qu'on a dit? F d'IL 2A moins X égale à F de X. Est-ce qu'il y a l'utilité? Il y a réduire le domaine. Réduire le domaine de définition. يعني بلاص ما نهضروا على لو دومين نخدموا على لو دومين كامل كنخدموا على واحد الجزء وكنسنجوا الجزء الاخر صافي وكيبقى لنا نفس العلاقه بير دونك il va changer de variation il va changer يعني في deux intervalles اللي كيكونوا سيميتريك par rapport à a و سي a égal à 0 غادي نطيحوا في داك لو كاب بارتيكولير ديال بير ولكن attention هاد لا فونكسيون ما كنقولوش عليها دابا بير غادي ني با بير حيت باش تكون بير خصها تكون سيميتريك par rapport à l'axe d'accord Yeah. Je vais maintenant traiter l'autre cas. L'autre cas, les ouah, la fonction les rend courbe, la fonction impair. F est impair. Ou d'accord, F est impair si seulement si f de moins x égale moins f de x. Il y a ni la fonction qui est symétrique par rapport à un point. Ça fait par rapport au point les ouah, l'origine. D'abord, là, d'abord, Britain supposait bien un start maintenant chez fonction. اللي مثلا سيميتريك par rapport à un autre point اللي غنسمي اوميغا مثلا غتكون دايره بحال هكا صافي هاد لا فونكسيون هادي ماشي امبير ني با امبير هاد ماشي سيميتريك par rapport à l'origine ولكن elle est symétrique par rapport à le point هاد لو بوين لي كوردوني ديالو غادي نعتبرهم هما ا بي غنسميهم ا بي دونك هذا سي كان ان كا بارتيكولير من هذا particulier, il can généraliser ou avec la notion de la parité. Donc, qu'est-ce que nous voyons? Tout simplement, donc le domaine, c'est comme symétrique par rapport à A. D'accord? Blast 0, donc blast 0, on tacle A. Il y a une chose qu'on définit à la nesf, à la nesf, bhal bhal. Et ensuite, d'abord, de zoul la condition. Il a dit qu'il a bien généralisé. Il a bien généralisé la suivante. Parce qu'on f d'aïman, f de a moins x. D'accord? Là, je vais vous dire que vous avez dit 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 f de a, il y a b. Mais c'est f ou est-ce que c'est l'air de l'écran. Voilà, il y a b. Il y a 2b. Il y a 2b moins f de x. Voilà. Et donc, attention, un centre de symétrie, mais il n'y a pas de temps la courbe. Il n'y a pas de temps pour la courbe symétrique, comme ça, où le point ne fait pas partie de la courbe. Mais il n'y a pas de temps. D'accord. Donc je clique comme indiqué, c'est فقط ديروا f لو صح باش تعقلوا عليها. Voilà. اذا لاحظوا معايا الا خدينا لوريجين بلاتي باردون. الا خدينا لوريجين هي دونك اوميغا هي لوريجين ا و ب غيكونوا هما 0 بجوجهم. الا كانت اوميغا هي لوريجين هي 0 اذا غنترجموا هذه غتكون هي f de 0 moins x est égal 0 moins f de x. Et là, on obtient la définition d'un impair. D'accord? Donc, on a généralisé
درنا جينيراليزاسيون ديال ديك لا كونديسيون ديال امبير يعني لا فونكسيون هاد المره كتكون سيميتريك بارابور ان بوين ولكن هذاك لو بوين ماشي بالضروره يكون هو لوريجين داكور نشوفوا وسيله وي وسيله ليف لا ما وسيله وي بنتي ماشي هذاك ندير هاد دو دو ا موان اكس واش عندنا اون ريغل ولا عندنا اون ريغل وي هادي خصنا نضبطو نكونوا عاقلين عليها باش نبينوا ان لا فونكسيون سيميتريك بارابور ان بوين على حساب واش بير ولا انتر لا دابا يا بلاتي اسمحي لي ملي كتكون هاد هاد ا بي لا فونكسيون هادي ني با ام هاد الثانيه هادي اللي رسمت راه ني با امبير علاش باش تكون امبير خصها تكون سيميتريك بارابور لوريجين الوسط هادي ني بير ني امبير هادي ني بير ني امبير هادي صافي داكور ميرسي لي امبير هي هادي اللي الفوق هي اللي امبير ولكن هذيك اللي تحت منها ني بير ني امبير جينيرال هذيك هذيك الثانيه نقولوا لها سيميتريك بارابور داك اوميغا صافي صافي داكور ميرسي فوالا اذا بلاتي باردون نبينها لكم بينو منين جات هاد لا ريغل باش ما تسماش عطيتكم اي حاجه 2a موان x ايغال 2b موان f دو x داكور دونك غادي ناخذنا اوميغا اللي هو ا بي وغادي ناخذنا واحد لا كورب سيميتريك بارابور هاد اوميغا دونك هذا غيكون هنا ا هنا غادي ناخذ واحد x هنا بيان سور المماثل ديالو شكون هو المماثل ديالو راه اون ا ديمونطري قبيله غيكون هو 2 ا موان اكس دونك باش الا جمعتي هاد جوج وقسمتيهم على جوج تلقى هي ا تلقى ا في الوسط ديالهم صافي ولكن بلاتي سمحوا لي دابا ليماج دو اكس ليماج دو اكس ها هي بلاتي ليماج دو بي هي هادي وليماج دو اكس هي هادي وهنا ليماج ديال من اف دو 2 ا moins x. Alors, puisque les deux points symétriques, ou de la courbe symétrique par rapport à oméga, on peut démontrer aussi de même que B et A, on voit le milieu ou le centre de l'aide juge. Pardon, on a f de x. Alors, qui a le milieu de x ou de A moins x, B est le centre, pardon, le centre, B est le centre de l'aide les deux. Ça veut dire, il a dit f de x, je mettais un f de A moins x. علاش f de x f de x هي ليماج ديال x و f de 2a moins x هي ليماج ديال 2a moins x و ليماج دو a راه سميناها ب الا شديتي هاد الجوج وقسمتيهم على 2 غتلقاها هي ب اكزاكتومون دونك ب كاينه في الوسط علاش لان لا كورب سيميتريك سيميتريك بارابور هاد بارابور لهاد لو بوين دونك f de x plus f de 2a moins x est égal de b دونك إلا بغينا احنا هاد f دو 2 ا موان x غادي نديو هاد f دو x اللي هي بتعطينا 2b موان f دو x دو لا ريغل اللي عندنا ها هي لا ريغل هي هادي داكور دونك هادي ديمونستراسيون هي ما كدارش ولكن انا بغيت نوريها لكم كاع حتى الا نسيتوها تعقلوا عليها صافي الوغ سي تري سامبل دونك ندوزو دي زابليكاسيون باش نخليكم تستراحوا الله يرضي عليكم الوغ باردون ندوز ديريكتومون دي زابليكاسيون هنايا فوالا هادو دي زيكزامبل مثلا لاحظوا معايا فهاد لا فونكسيون هادي سوا اف لا فونكسيون ديفيني سور ار اي سي اف لا كورب ريبريزونتاتيف اكسيتيرا فوالا ديتيرميني ديمونتري كو لا دروات ديكواسيون x ايغال ا 1 دومي ايت ان اكس دو سيميتري دو لا كورب سي اف يعني بينو بان لا دروات اتونسيون لاكس دو سيميتري دائما كيكون فيرتيكال اذا x ايغال ما عمرنا نلقاو اكس دو سيميتري اوريزون y ولا ديما x ايغال داكور دونك سي تري سامبل هنايا باش شنو غادي نبينو باردون هنايا جو ليس لو سوان لشي واحد الا بغى يتعاون معنا كوثر المجوجه وي جو في تو سيدي لا بارول باردون كوثر وي كوثر فازي بارل Monsieur, nous avons dit que f lui 2 fois 1 demi moins x
égal à 2. Très bien. إذن بلاتي أول حاجة le domaine de définition هو R ياك؟ وي le domaine de définition هو R و R راه إلا شدينا وحطينا هنا 1/2 راه إلي سيميتريك باغ رابور تو نومبر لأن قد غاد الشيء اللي غتلقاه هنا قد هذا الشيء اللي غتلقاه هنايا راه بحال بحال دونك إلي سيميتريك باغ رابور 1/2 وكملي ليا عندنا حنا لا غيغل كتقول لنا F de 2A موان X خاص تساوي لنا F de X إيكال 2B لا هذاك بالنسبه للسونتر دو سيميتري حنا عندنا دابا اكس لاكس دو سيميتري كيكون عندنا اف دو اكس اف دو اكس صافي وي دونك اف دو 2 ا موان اكس شنو هي ا هي هاد لو نومبر اللي كيكون عندك هنا دونك 1/2 فوا 2 اذا خصنا نبينوا ان اف ديال 1 موان اكس Je vous donne la parole à quelqu'un d'autre. Merci, Kautar. Je vous laisse faire ce bug. Oui, Khoula. Khoula. Yak, d'accord. La tchadine partage un gars à l'écran. Ah, donc ça. De bonne zien. De bâti belle comme kitaba. Ah, ça fait ça. Tête bonne, yak. Ah. Yal. كوتر كملي معايا فكملتي اللي فهمتي حتى طيف تيمز كاينه فيه بان خص تكون 2 ا موان اكس ابارتيان دو او دو او دو مين دي ديفينيسيون اه اكزاكتومون وراه هذيك بنتي راه كنعوضوا هي اللي كنعوضوا بهذه المساله ديال لو دومين دي سيميتريك بارابور صافي بلاتي Je vais t'expliquer, je vais t'expliquer, pardon. Je vais t'expliquer. Mnikangoul, chauf, tu bais maïa. Mnikangoul, on a le domaine de définition est symétrique par rapport le point, maintenant on a par rapport à 1/2, par rapport à 1/2, même un adalik. Hadira, ça veut dire, si x appartient au domaine, équivalent à dire, alors, 2a moins x appartient à le domaine. D'ailleurs, l'implication, il suffit de montrer tout simplement que le domaine est symétrique par rapport à le point lend. D'accord. C'est une manière de montrer. Ça fait D'accord. D'accord. Yal. Donc, Radine, je vais prendre la correction. La correction de l'exercice. Rakin, exemple corrigé. شوف تبع معايا هنايا اون لو دومين دو ديفينيسيون هو ار علاش خدينا ا موان اكس لان الا درنا 2 ا 2 فوا 1/2 حسن جدا 2 فوا 1/2 بتعطينا دونك 1 حسن تما مني جاتنا اذا اوترومون دي راه درتها اونتر بارونتيز لا تيايا بتبان لكم دابا اوترومون دي كتبت ار اي سيميتريك بارابور ا 1/2 هانت ماش حسبت انا حسبت اف دو 2 فوا ا اف دو 2 فوا ا دو ا موان اكس بغيت نبينها ايتيغال ا اف دو اكس بحال اللي كنبينوا لا باريتي ولكن هنا ما عنديش لا باريتي دونك خصني نبين هادي هي حتى ا هو 1/2 ا هو 1/2 دونك عوضت كنمشي لا فونكسيون كنعوض بلاصه اكس تنعوضها ب ا موان اكس ثاني عوضتها في الاخر افيك دي سامبل كالكول وصلت ل اف دو اكس Donc, la droite d'équation est un axe de symétrie. T'as vu, non? Oui. La deuxième, maintenant, axe de symétrie, maintenant, centre de symétrie. Oui. Centre de symétrie, il y a une radine de l'autre qui est là, il y a un peu de temps. Tu fais... Oui. Je fais quelqu'un à lever la main. Je voulais lever la main. Oui, Samsung... J1. Oui, c'est qui Samson? Ça. Ah, c'est mon autre nom. Ah, je pense que c'est le Bazim, oui. Ah, voici un groupe. Non. Adik la série, la Tessinaf, l'Elsinaf groupe. Mon qu'une action, c'est Mloufaga, Hachli, la Tessinaf Yoma. Bien sûr, oui. Normalement, Hawes, on dirait que c'est le premier exercice.
بقيت شويه ديال البروبليم في دي كونفكس كونفكس راه هذاك هذيك راه اصلا داك هذوك ما يمكنش تخدم الا ما خدمناش هذيك لا كونفكسيتي اليوم دونك مينتون فو بوفي لا ترافايي صافي انا هي سبقت لكم ممكن دينا نعم ريكابيتولاتيف نتاع هادشي داك ليكزيرسيس اللي كنت درت انا معاك مع كن درنا دي ديمونستراسيون ونشوف لي داكشي اللي خصو يعني يتشد فين فين بحالاش مثلا اين بارتي دو دو لا لوسون واش هادشي تلا كونكافيتي جيب الو نو ابري ابري كونكافيتي كونفكسيتي هاد هاد اليمون دو سيمتري داكور رحنا اون اون طران دو ملاش كواجب انا دابا شوفوا انا اون اون طران باش نابليكي باش نابليكي هاد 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 لا بروبريتي دونك انا لي دو زيكزامبل لي دو كا اللي عندنا هما اللي كنتريتيهم دابا لو كا ديال الاول الا طلب منك انك تبين ان لا فونكسيون عندها اكس دو سيمتري هادي من جهه لو كا الثاني هو لا فونكسيون ادمي ان سنتر دو سيمتري من جهه اخرى داكور هاجر وي هاجر هاجر وي ماشي بور كونكلور نقدروا نقولوا نحسبوا اف ديال 2 ا موان اكس الا عطاتنا دو بي موان اف اكس يعني عندنا ان بوين دو سيمتري اف 2 الا عطاتنا اف اكس يعني اكس دو سيمتري حسن جدا ولكن بنتي هما ما كيخليوكش هما كيحددوا لك من الاول شنو غادي تخرج لك يعني هما كيقولوا لك دونك من الاول كنعرفوها واش بوين ولا اكس من الاول كيقول لك تقول لك انت اي مونطري تقول لك مونطري كو هذا هو لا كيسيون اللي غادي تحط راه كانوا حطوها واحد العام في الوطني شحال هذا ولكن دابا التلامذ انا كل عام تنسولهم عليها تقول لك ما قريناهاش وتنقول لهم راه تقدر تحط في الوطني لان كاين هاد لي زيليمون دو سيميتري ديال لا كوب لان هاد لي زيليمون سيميتري متبع معايا هاجر كتسمعني Oui, oui, monsieur, c'est pas mal. Voilà, l'utilité d'Elhom, il réduit pardon, le domaine de définition, le domaine d'étude. Quand on pense à l'énorme, le domaine de l'ennos. D'abord, la Tania, on doit montrer f de a moins x est égal à combien? Je vais vous donner le centre de symétrie. Il y a 2b moins f de x, y'a que? 2b moins fx. Très bien. Ou le ha, ou b, ha, wa. نعوض هذه نحسبوها دون اوتر دون بار ونحسبوا هذه دون اوتر بار ونبينهم متساويين داكور بنتي صافي سي بون لا شكرا ميرسي صافي قلتي بور كونكلور بور كونكلور راه جبتيها لاصقه من الاخر بور كونكلور غادي نحسبوا حنا دائما اف دو 2 ز موان اكس مزيان هذه القضيه اللي قلتي ليا بور كونكلور اكزاكتومون لا تيغادي نكتبها هنايا Donc pour conclure, quand on a fait f de 2 a moins x, toujours, il a atteint f de x, ra axe de symétrie, le qui est un moudi, qui est x égale à a, axe de symétrie. Il a quand 2b moins f de x, qui est un centre de symétrie. C'est le centre de symétrie. Ou le centre de dialo ou ab. Ou ab. Ou moi qui a trouvé le point, qui a trouvé l'axe, c'est celui qui est montré. D'accord. Yala, on chauffe le bazim. Alors, je pense que ça va s'arrêter. Il y en a, on va dire, 39 minutes, l'autre. Oui, bazim. Had le point sur les bits. Non. Où est-ce que tu fais? Had la symétrie. Ah. Had le résumé de la symétrie. D'accord. Ah, d'accord. Ça fait. Anta, plati. Non.